السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں سݨدے پیو وکھری ڳالھ۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے میں ریکویسٹ کریساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ Thank you. اڄ میں تھوڑی جہی ڳالھ کریساں تہاݙے نال سانحہ مری دے اتے۔ میں دعا کریساں کہ اللہ تعالیٰ فوت تھی ونڄݨ والے مسلمان بھراویں دی روح کوں جنت اچ جاہ ݙیوے، انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ پیارے پاکستانیو، سب کنے پہلے تساں اپݨے ذہن اچ رکھیا کرو کہ تساں پاکستانی شہری ہو۔ کوئی اے او ملک ہے جتھاں ہک، 10، 20، 50، 100 بندہ مر ونڄے تے مرݨ والے نوں تے الزام لا ݙتا ویندے۔ میں ہک عمران خان دی تقریر سݨدا پیا ہم کہ کہیں ملک دا ݙسیندے پئے ہن، اتھاں کشتی ہک ٻݙ ڳئی ہے تے بندے مر ڳئن، تو وزیر جیڑھا ہے استعفیٰ ݙے ݙتے۔ حالانکہ عمران خان دے بقول کہ وزیر اوں کشتی کوں چلیندا کائنا ٻیٹھا۔ جیڑھے ویلے وزیر اعظم بݨے عمران خان، تو پتہ نہیں اوں کوں اے ڳالھیں کیویں بھل ڳئن۔ ہݨ کل انہیں ہک ٹویٹ جیڑھا ہے او جاری فرمائے، جیندے اتے سارے لوگیں سخت رد عمل دا اظہار کریندے ہوئے ٹویٹ کوں واپس گھنݨ دا مطالبہ کیتے۔ تے میں اے ݙٹھے کہ ایں حکومت کوں جتنا قدرت نے ننگا کیتے، اتنا کوئی کائنی تھیا۔ ݙو ݙینہوار پہلے فواد چوہدری صاحب ٹی وی دے اتے ݙو ترے پریس کانفرنساں کھڑکا ݙتین کہ اتنے 1.25 لکھ گاڑی مری دے وچ داخل تھی چکی ہے۔ 1.25 لکھ گاڑی دا مری دے وچ سیاحیں دا اتنی وݙی تعداد وچ آوݨ خوشحالی دی علامت ہے۔ 24 گھنٹے نہیں گزرے، اللہ تعالیٰ نے پول کھول کے ہوں خوشحالی دا رکھ ݙتے۔ یار، میں اے آہداں کہ اڄ کل ایسیاں ایپس ہن پیاں، سورسز ہن پئے، جیڑھے ہفتہ اڳوں تے وی ݙس ݙیندن کہ کیا تھیسی، کیا تھیوݨ والا ہے۔ تے تہاݙے نالج اچ اے تے ہا ڳݨ گھدا ہووے کہ اتنی گاݙیاں ٹپ ڳئن، انہاں دے اتے اتنی بندے وی ڳئن لڳے۔ تے تساں کوئی انتظامات کیوں نہیں کیتے؟ بندے 20-20 گھنٹے گاڑیاں دے وچ پھسے پھسے بے چارگی نال مر ڳئن۔ تہاݙا نہ کوئی عملہ پہنچے، نہ کوئی وزیر پہنچے، نہ اتھاں ونڄ کے انہاں کوں ریسکیو کیتا ڳئے۔ کل شیدا ٹلی صاحب ونڄ کے اتھاں جیویں سارجنٹ آلی کار روڈ دے اتے گاڑیاں کوں اشارے کر کر ٹرݨ دے ݙیندے پئے ہن۔ اگر ایہو چند گھنٹے پہلے انتظامات کر گھدے ویندے تاں شاید انسانی جاناں ضائع نہ تھیندیاں۔ او ٹریفک پولیس والا اہلکار جیندے اٹھ فیملی دے ممبر گاڑی دے وچ مر ڳئن، تساں ہک منٹ اکھیں بند کر کے سوچو کہ انہاں دے اتے کیا گزری ہوسی، جیڑھے ویلے ٻال، بھیݨ، بیوی اکھیں دے سامݨے اوں مردے ہوئے ݙٹھے ہوسن تے خود وی بے وسی دے وچ مر ڳئے۔ لوگیں دی خدمت کریندا ہویا پولیس افسر جیڑھے ویلے ہوندی جان بچاوݨ واسطے کوئی نہیں آیا تے کیا اوں اپݨے ہی کم دے اتے، اپݨے ہی محکمے دے اتے فخر دا اظہار کیتا ہوسی؟ تے اے پیارے پاکستانیو، تھوڑی جہی تفریح دے واسطے اپݨی جان کوں، اپݨی فیملی دی جان کوں رسک نہ سٹیا کرو۔ اے پاکستان اے، ذہن دے وچ رکھ گھدا کرو۔ اتھاں مرسو وی تساں، الزام وی تہاݙے اتے ݙے ݙتا ویسی۔ میں ولا ہک دفعہ گزارش کریساں کہ تفریح دے مواقع بار بار زندگی اچ آ ویندے رہندن، لیکن زندگی ہک دفعہ ملدی ہے۔ اگر اے مک ڳئی تے پچھے ڳالھ ختم، ساریاں تفریحاں ہی رہ ویسن۔ میں ولا ہک دفعہ مرݨ والیں دے پسماندگان دے غم وچ برابر دا شریک ہاں۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت وچ جاہ ݙیوے تے ساکوں اچھے حکمران نصیب کرے، جیڑھے عوام دے درد کوں درد سمجھن۔ اللہ پاکستان دی خیر فرماوے، تساں ساریں دی خیر فرماوے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔